Werin lew bejne birwanin bi pê û kîjî kûr demrê di êweş meşxelêk helkan ke şarî ême gir degirê. Zerreyek xakî wetin nadim bi qesrê Qeyserî, coge û kanî wekû Kewser, hewayî wekû cennet, cennet e. Miletê Kurd serbestî jî xiste destê xwe, canisarî gel ger ger neka her kes beşî ew lenet e. Bêjî berxwedana Rojava. Fîdin Rojava. Fîdin Rojava. Fîdin Rojava. Fîdin Rojava. Free Free Kurdistan. Free Free Kurdistan. Kurdistan yeke yeke yeke. Yeke yeke. Nein zu Terror! Nein zu Terror! Nein zu Terror! Nein zu Terror! Golani Terrorist! Golani Terrorist! Golani Terrorist! Golani Terrorist! Golani Terrorist! Erdogan Terrorist! Keine Finanzierung der Terroristen! Keine Finanzierung der Terroristen! Die Europäische Union finanziert den Terror mit 620 Millionen Euro! 620 Millionen Euro gehen im Jahr 26, 27 an den Terroristen Golani! Damit wird der Krieg finanziert! Erhebt eure Stimme gegen den Terror! Terrorismus nach Deutschland kommen! Jeder, der schweigt, hat Mitschuld! Wir dürfen nicht mehr schweigen! Nein zum Terror! Einfach so eine random Frau. Bijî berxwedana Kobanê. Bijî berxwedana YPG'ê. Bijî berxwedana Qamişlo. Yeke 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 gelê Kurd yeke. Yeke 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 gelê Kurd yeke. Kurdistan yek welat e, Rojava rojhilat e. Kurdistan. داگیرکەری دڵپڕ لە قین، دڕندەی پێویستان و کین، گەر قەندیل و ئاگری و شیرین یەکسان کەی لەگەڵ ڕووی زەمین، ناتوانی واکەی کە کورد نەبین، هەر کوردین و کورد ئەبین. لە پێش ئاگر پەرستیدا، لە پێش موسڵمانیەتیدا، لە دینی و لە سەربەستیدا، هەر کورد بووین و کورد ئەبین. نە عەرەبم نە ئێرانی، نە تورکێکیش داغستانیم، نەک من هەر خۆم مێژووش ئەڵێ کە کوردم و کوردستانیم. هەڤاڵان وتاری. Berêz بەرپرسی لقی شەشی ئەوروپای پارتی دیموکراتی کوردستان لەلایەن کاک فەرهەنگ غەفوری دەخوێنرێتەوە با بفەرمووی. Hîna tên milet hîna tê ji xwe heya şeşê êvarî ye. Îro ta şeşê êvarî ye. Ji bo ê ku hawî jê tune bi hawî jê çê bibe wê berdewam be ji bo Rojavayê Kurdistanê parastina miletê Kurd li dijî terora DAIŞ, Colanî hemû yek in. Em nava gelkî pir nekin yek in. Ew kesên îslamî radîkal teror ê ku armanca wan nebûna miletê Kurd e. Valla bayrak elinde yok. Kaptırmış o zaman. Şalı vardı. Şal şal. ئێوە باش دەزانن هیچ کاتێک من حەزم لە شەڕ نییە و حەز لە شەڕ ناکەین، بەڵام کە کات بگاتە ئەوەی تەحەدا لە کورد بکرێت، پێمان قبوڵ ناکرێت، ئامادەین بۆ هەموو فیداکارییەک. لەگەڵ ئەوەشدا نامەوێت بگاتە ئەو تا بکرێت و ئیمکان هەبێت، دەبێت بە زمانی لەیەکترگەیشتن کێشەکان بە زمانی ئاشتی چارەسەر بکرێن. بەڵام ئەگەر دوژمنانی ئێمە لە بەرنامەیاندا بێت کورد لە ناوچەکەدا نەهێڵن و تەعەدا لە کورد بکەن، ئێمە هەموومان یەکین. ڕۆژانە ژیانی ئەوان بۆتە ئەوەی لە ڕووی سیاسیەوە، لە ڕووی دیپلۆماسیەوە هەوڵ بدەن بۆ ئەوەی ڕێگایەک بدۆزنەوە بۆ ئەوەی ئەو ئازار و ئەشکەنجە و تەعدای لە کورد لە بۆ دیفاعکردن لە خاکی کورد و کوردستان، بەتایبەتی جەنابی سەرۆک بەرزانی لە سەفەرەکەیدا. ئێستا باش ئێوە دەیبینن ڕۆژانە هەر ڕۆژە لە وڵاتێک و لە دانیشتنێکدا لەو هەوڵەدایە بۆ ئەوەی کوردستان ئازاد بێ، بە ئازادی بژێ و بتوانێ ڕۆژئاوا ئاشتی لێ بەرقەرار بێ. ئەو هەوڵەی ئەو ئێستا وای کردووە کە وا بۆچوونی وا دەرچووە کە ئەم ئاگربەستە درێژەی دەبێت. Îro ji xwe ji bo Rojavayê Kurdistanê û piştgirtiya Rojavayê Kurdistanê. Nizanim çalakiyên bên li kunê û kengiyê bêtir a navendî. Çalakiyeke navendî, merkezî, mezin li seranserê Almanya, Belçîka û Hollanda dema me pêş de dikin demeke gelek nêzîk de em sibî rast dibînin. Sibî civîna ku xebatkaran heye, xebatkarên vê çalakiyê û civîn xilas bibe, civîna mezin ya navendîn Ji bo hemû ev çalakiyên çêbûn hemû werin di rehekî de kom bibin. Û navê wê jî biratiya Kurdan e. Her bijî demek sibe hûn ê ragihînin. Em ê sibe. Belê. Biratiya Kurdan. Belê. Belê. Sibe bi fermî wê bê ragihandin bê çalakiyên ê vê ê mezin ê navendî bê wê kengî bin û li ku bin. کە لەو کارەساتە بەسەر ڕۆژئاوادا هات، دڵسۆزانە هەستکردن بە ئەرکی نەتەوایەتی هەموومان بەیەکەوە یەکڕیزی کوردمان پێشانی دۆست و دوژمندا بۆ جیهانمان سەلماند کە کورد میللەتێکی ئاشتیخوازە و لەو ڕێگایەوە داوای مافی ڕەوای خۆی دەکات. ئەو یەکبوونەی ئێمە، ئەو داوایەی ئێمە، ئەو گردبوونەوەی ئێمە لە سەرتاسەری ئەوروپا پێشانی دوژمنەکانی خۆمان دا کە ئێمە یەکین، هەر کاتێک تەنگاوە لە هەر شوێنێکی کوردستان بێ ئێمە یەکین، لەوێین پاڵپشت و پەنای یەکین. بۆیە لە سلۆگانەکانی ئێوەدا منیش دووبارەی دەکەمەوە دەڵێم یەکە یەکە کوردستان یەکە. یەکە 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 کوردستان یەکە. یەکە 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 کوردستان یەکە. کوردستان یەکە. بەڕێزان لەگەڵ ئەوەی ئێمە هەموومان لە ئازار و خەمدا دەژین، بەڵام دەبێت ڕەچاوی یاسای ئەو وڵاتانە بکەن کە لێی دەژین و بە ڕەفتاری مرۆڤانە و دۆستانە سەرنجیان بۆ خۆمان و میللەتەکەمان ڕابکێشین و کارێکی وا نەکەین ئەوان دڵگران بن. ئەوان لە ئێمەوە سەیری میللەتەکەمان دەکەن. هیوادارم هەموو بە یەکەوە لەو مستەوایەدا بین و ڕەچاوی یاسای ئەو وڵاتانە بکەین بۆ ئەوەی خزمەت بە خۆمان و بە گەلەکەمان و بە کوردستان بکەین. لێرە دوارەی دەکەمەوە ئەوانەی دەم و چاوی خۆیان دەبەستن ئەوانەی مشکلە لەسەر جادەکان دەنێنەوە ئەوانەی ئاژاوە لەناو تەزاوراتەکان دروست دەکەن لە خۆپێشاندانەکان زەرەریان لە قازانجیان زیاترە پێویستە ئێمە بە ئاشتی بژین پێویستە ئێمە بە ئاشتیانە ڕەفتار بکەین ئەو وڵاتانەی کە ئێستا ئێمە تێیدا دەژین لە ئەوروپا لە سەرتاسەری ئەوروپا و ئەسکەندەناڤیا و ئێرە و هەر شوێنێکی دنیادا پێویستە ئێمە یاسای ئەو وڵاتانە ڕەچاو بکەین بۆ ئەوەی خزمەت بە خاک و وڵاتەکەی خۆمان بکەین بۆ ئەوەی هەنگاو بنێین کە ئەو هالەی لە کۆبوونەوە ئەم ماندووبوونەتان لەو سارد و سەرمایە بە فیڕۆ نەڕوات بۆ ئەوەی لێرەوە پێشانی هەموو جیهانی بدەن کە ئێمە ئاشتیخوازین ئاشتیمان دەوێ و لە ڕێگای ئاشتیەوە دیفاع لە خاک و وڵاتەکەی خۆمان دەکەین. برایانی بەڕێز لە کۆتاییدا پێتان دەڵێم ئاگادار بن بۆ تێپەڕاندنی ئەو بۆ تێپەڕاندنی دۆخەکە هیوای هیوا لەسەر حیکمەتی سەرۆک بارزانیە. دووبارەی دەکەمەوە دووبارەی دەکەمەوە بۆ ئەوەی کە بزانن ئەمە چەند گرینگە چەند پێویستە سەرۆک بارزانی دەوری چەند هەیە لەو بوارەدا و لەم ئاشتیخوازیی کوردستاندا. بۆ تێپەڕاندنی دۆخەکە چاوی هیوا لەسەر حیکمەتی سەرۆک بارزانییە. بژی کورد، بژی کوردستان، بژی یەکڕێزی ناو ماڵی کورد. پێویستە یەک بین، پێویستە یەک ڕێز بین، پێویستە هەنگاومان هەنگاوی نەتەوەیەتی و کوردایەتی بێ و گوێ لەو کەسانە ڕانەگرین کە دەنگی دووکەم دروست دەکەن. گوێ لەو کەسانە نەگرن کە یەکێک دەیەوێ تووشی ئاژاوە مشکلە داکا. ئێمە بۆیە لێرەین کە دیفاع لە خاک و وڵات و نیشتمانەکەمان بکەین و بە تایبەتیش ئەمڕۆ لێرەین بۆ ئەوەی ببینە پاڵپشت بۆ ڕۆژئاوا و بەو هیوایەی کە بتوانین ڕۆژئاوا بە کوردستانیەتی تەواو بێنینەوە و ئازاد بێ و سەربەخۆ بێ. زۆر سوپاس. Kurdistan yek e. Yek e. Kurdistan yek e. Kurdistan yek e. Yek e, yek e, yek e. Kurdistan yek e. Yek e, yek e, yek e. Kurdistan yek e. Yek e, yek e, yek e. Kurdistan yek e.